زرمبش۔ مرچی دوشنبے، 4 اپریل، سال 2022 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات ءُ من آں شلی بلوچ۔ درساں پیش سرھالاں چہ سرباز وفا دلگوش کنیت۔ گومازی ءَ شہید سکندر پنام شیمری شنکن مانشجاہ گلزمین ءَ میار کنگ بیتگ۔ بی ایل اے سرمچاراں زامران ءَ زورگریں پاکستان لشکر ءِ سرا ارش کرتگ ءُ دو کارمند کشتگ۔ 3 اپریل ءِ سیاہیں روچ ءَ پاکستانی لشکر ءَ بلوچ راجی آجوئی ءِ سیاسی پڑ ءَ یک انچیں ٹپے داتگ کہ داں روچ مرچیگ ءَ آزگ انت۔ رحیم ایڈوکیٹ۔ گریشگ ءَ کشندہ ٹولی ءِ کارمنداں شہید شبیر ءِ کہول انچو تنگ کرتگ کہ شبیر ءِ مات ءَ زہر وارتگ۔ دلمراد۔ واشک ءَ پاکستانی کشندہ ٹولی ءِ کارمندانی تیرگواری ءَ سئے بے میاریں مردم بیران بیتگ۔ خضدار ءُ آواران ءَ پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کارمنداں 11 مردم آوار جتگ ءُ بیگواہ کرتگ انت۔ بارکھان ءَ چہ پاکستان لشکر ءِ آزارجاہاں شاہ زین ءُ نسیم آجو بیتگ ءُ وتی گساں سر بیتگ انت۔ کلات ءَ سلاہ بندیں مردماں موبائل ٹاور گوں تراکناکیں شورہاں تباہ کرتگ۔ شال ءَ پہ زورانسری بیگواہیں مردمانی پد جنگ ءَ شدکشی زھرشانی گدان ءَ 4633 روچ سرجم بیتگ۔ ہب چوکی ءَ مردمے ءَ تیرگواری کرتگ، چہ ایشی ءَ آئی ءِ لوگ بانک ءُ جنک ٹپی بیتگ انت۔ منگوچر ءَ دگ ویلے ءَ مردمے بیران ءُ یکے ٹپی بیتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیت۔ تمپ گومازی ءَ شہید سکندر پنام شے مرید ءِ شہید دوست محمد شنکن مانشجاہ گومازی ءَ گلزمین ءَ میار کنگ بیتگ۔ احوالکار ءِ ردا مرچی آئی ءِ گڈی دیدار چہ جتا جتائیں جاہاں مند، تمپ، نظر آباد ءُ پل آباد ءُ کوہاڑ ءُ کش ءُ گورانی مردم مزنیں کچے ءَ اتکگ انت۔ شہید سکندر پنام شے مرید گوستگیں روچاں 1 اپریل ءَ مزن بند ءَ گوں پاکستانی لشکر ءَ دیم پہ دیمی میڑے ءَ شہید بیتگ ات۔ بلوچ آجوئی لشکر، بی ایل اے، ءِ جارکش جیہند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ سرمچاراں کیچ ءِ ہند زامران ءِ ڈیل کک ءَ زورگریں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ سرمچاراں گوں سنائپر توپک ءَ لشکر ءِ پانگس ءَ ساڑی ئیں یک کارمندے نشانگ کرتگ ءُ کشتگ۔ پدا گوں مزنیں سلاہاں پانگس نشانگ کرتگ کہ چہ ایشی ءَ دگہ یک کارمندے مرتگ ءُ بازینے ٹپی بیتگ۔ ارش ءَ پانگس ءَ ہم تاوان بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ ارش ءَ زورگریں لشکر ءِ دو جنگی بالیگ ہمے پانگس ءَ پہ وتی مرتگ ءُ ٹپی بیتگیں کارمندانی برگ ءَ اتکگ انت۔ جیہند ءَ گوشتگ کہ ارش ءِ ذمہ واری ءَ مئے گل منیت ءُ اے قول ءَ کنت کہ داں سرڈگار ءِ آجوئی ءَ مئے جہد برجاہ بیت۔ بلوچ راجی سروک رحیم ایڈوکیٹ ءَ وتی ٹویٹر درشانی ءَ گوشتگ کہ 3 اپریل 2009 ءِ سیاہیں روچ ءَ پاکستانی لشکر ءَ بی این ایم ءِ سرکماش واجہ غلام محمد، لالا منیر جان ءُ شیر محمد زورانسری آوار جت ءُ 6 روچ ءَ پد تربت ءِ نزیک ءَ مرگاپ ءَ آیانی ژانگولیں لاش دور دات انت۔ اے پہ بلوچ راجی آجوئی ءِ سیاسی پڑ ءَ انچیں ٹپے کہ داں روچ مرچی ہم آزگ انت۔ بلوچ راجی زرمبشت، بی این ایم ءِ بنجاہی رسانکدری کارگشاد دلمراد ءَ وتی ٹویٹر درشانی ءَ گوشتگ کہ خضدار ءِ ہند گریشگ ءَ پاکستانی لشکر ءِ کشندہ ٹولی ءِ کارمنداں شہید شبیر ءِ کہول داں انچش تنگ کرتگ کہ مرچی شبیر ءِ مات ءَ زہر وارتگ ءُ وتکشی ءِ جہد کرتگ۔ اے وہد ءَ آئی ءِ جاور نگیگ انت ءُ مرگ ءُ زند ءِ میان ءَ انت۔ پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ۔ شبیر 17 دسمبر 2021 ءَ جاؤ سورگر ءَ شہید بیتگ۔ واشک ءَ سولیر ٹوبہ ءَ گوستگیں گوستگیں روچ ءَ پاکستانی کشندہ ٹولی ءِ کارمنداں سئے بے میاریں الیاس بشیر ءُ عوض محمد بخش ءُ اکبر دوست ءَ ما شہید کرتگ انت۔ زرمبش ءِ احوالکار ءِ ردا اے سئیں مردم وتی گسانی نزیک ءَ تنک ءِ کور ءَ پہ ماہیگ ءِ شکار ءَ شتگ انت کہ کشندہ ٹولی ءِ کارمنداں تیرگواری کرتگ ءُ شہید کرتگ انت۔ شہید بیتگیں سئیں مردم یکیں کہول ءِ مردم انت ءُ ٹوبہ ءِ جاہمنند انت۔ اشانی کار ءُ روزگار دہکانکاری انت۔ بنشون ءِ ردا عوض محمد جان سالے ءَ پیش روکپتی بلوچستان ءَ مزدوری ءَ بیتگ۔ وہدے واتر وتی ہند ءَ شتگ، پاکستانی لشکر ءَ وتی بنجل ءَ لوٹائینتگ ءُ جست ءُ پرس کنگ ءَ پد یل داتگ۔ کشندہ ٹولی ءِ کارمنداں اے مردم پمیشکا نشانگ کرتگ انت کہ اے جہدکارانی برات ءُ تروزتک ءُ ناکوزتک انت۔ یات بہ بیت کہ ٹوبہ ءُ سولیر ءِ تیوگیں مردم وت ماں وت سیاد انت۔ مدام پاکستانی لشکر ءِ زوراکی ءِ نشانگ ءَ انت۔ مارچ 2018 ءَ پاکستانی لشکر ءَ لشکر کشی ءِ وہد ءَ ٹوبہ ءَ ہمے کہول ءِ کماشیں غلام قادر ءُ ورنائیں اکرام ءُ ملا عیسی تیرگواری کرت ءُ شہید کرت انت۔ اپریل 2021 ءَ ہمے کہول ءِ اختر ءُ رضا محمد نامیں ورنائے پاکستانی لشکر ءَ وتی پانگس ءَ لوٹائینتگ ءُ آزار داتگ ات۔ چہ بازیں لٹ ءُ شاپاں آئی ءِ جاور نگیگ بیتگ اتنت ءُ پہ درمان کنگ ءَ خضدار نادراہجاہ ءَ برگ ءَ بنت کہ نیم راہ ءَ شہید بیتگ۔ 18 اکتوبر ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ات ءُ کماش درے خان، کسان سالیں صنم جمیل ءُ کسان سالیں گزین جمیل آوار جتگ اتنت۔ داں ماہے آزارجاہاں بند کنگ ءَ پد یل داتگ اتنت۔ خضدار زہری بلبل ءَ دو روچ ءَ پیش پاکستانی لشکر ءِ چیریں ادارہانی کارمنداں لال محمد جہمنند کٹ باگبانہ زہری آوار جتگ ءُ گوں وت برتگ کہ انگت بیگواہ انت۔ آواران پیراندر زیرگ ءَ یکشمبے ءِ سہب ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ءُ عبدالواحد ءِ ابراہیم، داؤد ءِ سیری، جنگیان ءِ سیری، دولت ءِ محمد راشد رئیسو ءُ رئیسو ءِ کریم داد ءَ ہوار 10 مردم زورانسری آوار جنگ ءَ پد گوں وت برتگ انت۔ زرمبش احوالکار ءِ ردا پاکستانی لشکر ءَ بیڑ برگ ءِ وہد ءَ مردم لٹ ءُ شاپ کرتگ ءُ گس پرشت ءُ پروش کرتگ انت ءُ گسانی پیتی پٹتگ ءُ گران نہادیں سامان دزتگ ءُ برتگ انت۔ جنین ءُ زہگ بیہار داتگ انت ءُ ترسینتگ انت۔ بارکھان ءَ ہمے سال 26 پروری ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ زورانسری بیگواہ کنگ بیتگیں شاہ زین ءُ نسیم مرچی آجو بیتگ ءُ وتی گساں سر بیتگ انت۔ آیانی زورانسری بیگواہی ءِ بگیری ءَ بارکھان ءُ شال پریس کلب ءَ زہرشانی کنگ بیتگ ات۔ کلات جوہان ءَ سلاہ بندیں مردماں موبائل ٹاور گوں تراکناکیں شورہاں تباہ کرتگ ءُ مشین ءُ سامان مانداشتگ انت۔ شال ءَ زورانسری بیگواہیں مردم ءُ شہیدانی شدکشیں زہرشانی گدان ءَ 4633 روچ سرجم بیتگ۔ 22 نومبر 2013 ءَ چہ سریاب شال ءَ زورانسری بیگواہ کنگ بیتگیں سیف اللہ رودینی ءِ داد خدا ءِ گہار پرزانہ رودینی ءُ کہول ءُ وی بی ایم پی ءِ کمک سرکماش ءِ ہواری ءَ زہرشانی گدان ءَ نشتگ ءُ یک تامربندی کلوہے ءَ آئی ءَ وتی 8 سال بیگواہیں برات ءِ یل کنگ ءِ لوٹ کرتگ۔ یکشمبے ءِ روچ ءَ چہ ژوب ءَ سیاسی ءُ چاگردی کارکن کریم خان کاکڑ، عبدالمنان ترین ءُ آدگراں گدان ءَ اتکگ ءُ بیگواہیں مردمانی کہول ءَ ہمدردی درشان کرتگ۔ اے درگت ءَ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ پشتون، سندھی ءُ درسیں بیگواہیں مردمانی کہول ہواری ءَ وتی مردمانی پد جنگ ءَ اے پر ایمنیں جہد ءِ بہر جوڑ بہ بنت۔ اے کاروان ءَ ہوار بئیگ ءُ جہد تیز کنیں ءُ یک روچے زورگر ءُ آئی ءِ کمکاراں جست گریں۔ سرکار ءِ مردم پہ مئے جہد ءِ لپاشگ ءَ پرکار انت ءُ مردمانی ایمنیں جہد ءِ ارزشت نہ دئیگ ءِ سوب ءَ مردمانی دلاں سرکار ءِ بگیری ءَ کینگے ودی بیتگ۔ حب چوکی ءَ صدر پولیس ءِ نزیک ءَ ایگری آٹوز شرکت ءِ کرا مردمے ءَ تیرگواری کرتگ ءُ تیرگواری ءَ آئی ءِ لوگ بانک ءُ جنک ٹپی بیتگ انت۔ آیانی جاور نگیگ انت ءُ پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ منگوچر بدرنگ ءَ گوستگیں روچ ءَ گاڑی ءِ چپی بئیگ ءَ حافظ محمد حسین ءِ حاجی مبارک لانگو جاہی ءَ بیران ءُ دو مردم زدگ بیتگ۔ زدگ بیتگیں پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت ءُ دوئینانی جاور نگیگ انت۔ مرچیگی ہال چمیدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تنزجاہ زرمبش.کام ءَ بچارت۔